بینەرانی ئازیز ئەم کاتەتان باش و بەو هیوایی کاتێکی بەسوود لەگەڵ بەرنامەی کورد کۆنێکشن بەسەر بەرن لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە. تەرمی ئالان کوردی li Kobanî hat veşartin lê hêşta ruha wî di koçkên rêberên cîhanê de zengê huşdariyê lê dixe. Gelo cîhanê çi bersiv hebû ji mirina Alan re? Her di bernama îro de me raportek heye sebaret bikarînana çekê kîmyawî li dijî hêzên pêşmergeyan ji dem ji cem DAIŞ ve. Mêvanê bernamê jî Doktor Hekîm Osman e, taybetmendê mîdyayê. Em ê jê bipirsin ka ragihandina Kurdistanê çawa pirsên îro li herêmê rûmal dikin. براک ئۆباما سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە کۆشکی سپی پێشوازی لە شا سەلمان پادشای عەرەبستانی سعودیە دەکات. یەکەم سەردانی پادشای سعودیە بۆ واشنتن لە نێوەندی ئەو نیگەرانیانەیدایە کە تایبەتن بە شەڕ لە عێراق و یەمەن و سوریا و هەرواش جموجۆڵەکانی ئێران لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. ئەم کۆبوونەوەی ئەمڕۆ هەینی دوابەدوای کۆبوونەوە لوتکەییەکەی مانگی پێنجی وڵاتانی ئەنجومەنی هاوکاری کەنداوە کە تیایدا سەرۆک ئۆباما هەوڵی ڕەواندنەوەی نیگەرانییەکانیانی دەدا سەبارەت بە بەرنامەی ناوکیی ئێران. و Serok Barack Obama jimara dengên pêtivî yên Demokratan misoger kirine ji bo vîtokirina her biryareka Kongresê rêketina navokî digel Îranê pesend neke. Rêberên her du civatên Kongresê ya Amerîkî soz dane rê li pesendkirina rêkeftina navokî digel Îranê bigirin lê rêgirtina bi yek carî bi pûçkirina vîtoya serokî dibe. Û civata sînatoran di Kongresê de ew jimara dengan nîne. Li ber e dengdan li ser rêkeftinê bê kirin di civata nûêneran de li destpêka heftiya bêtin. دەزگای پەنابەرانی سەر بە نەتەوە یەکگرتووەکان داوا لە یەکێتی ئەوروپا دەکا تا 200,000 پەنابەر وەربگرێت. ئانتۆنیۆ گوتەرز دەڵێت نیشتەجێکردنی ئەو پەنابەرانە بەپێی بەرنامەیەکی نوێ دەبێت بە ناوی سەر لە نوێ نیشتەجێکردنەوەی پەنابەران و دەشڵێت ئەو جیاوازی ڕوانینەی لە ئەوروپادا دروست بووە لەسەر دۆسەی پەنابەران بە بەرژەوەندی قاچاخچیەکان و بازرگانیکردن بە مرۆڤەوە دەکەوێتەوە. تەرمێ ئالان کوردی برایوی و دایکاوی li Kobanî hatin veşartin çend rojan jî wê neyê termê wî li beravan bibû behsê ragihandina cîhanê û sembola serneketina cîhanê di çareserkirina krîza penaberan de. Zana Omer li rêwresmên goristana Kobanî amade bibû. Laşên zarokên Kobanê û diya wan Rîhanê derbasî Kobanê bû. Di derdora saet dehê sibehê de bi dema Kobaniyê cenazeyê Alan û Xalib û diya wan Rîhanê ji bajarê Sûrûcê derbasî bajarê Kobanê bû. Ji saetên sibehê yên zû de mirovên Alan û Xalib li ber deriyê qapî li hêviya cenazeyê wan bûn. Diya Rîhanê ji bo kamîra dengê Amerîka axivî û got bi kezebeke şewitî behsa Alan û Xalib dikir. Jineke nikane zariya wî ne bi emeliyatê bi deynan û her zarinan. Hewşa hatine tev dê xwe de îş dibe. Hem naxwazin keş xeyrî wî werga bibe. Piştî cenaze derbas bûn kongirekî çapemenî lê qapî hat lidarxistin. Tê de bavê Alan û rêveberiya Kobanê birêz Enwer Mislim û her wiha parlamenterên partiyên HDP û CHP yên ku ji Tirkî bi cenazeya re derbas bûbûn axivîn. Paşre ambulans li Kobanê geriya û ber bi goristana şehîdan ve hatin veguhestin. Li goristanê li ser laşê zarokan û diya wan hatin mêşkirin û hatin oxirkirin. Alan zarokê du salî û birayî wî Xalib bala cîhanê tevahî kişand li ser êşa penaberên Sûrî û Kurd û ew bûn sembola xemgîniya penaberiyê. Zana Omer Dengê Amerîka. Kobanê. وێنەکەی ئالان کوردی تەزوێکی گەورەی بەخشی بە ڕێبەرانی ئەوروپا بە شێوەیەک هەر یەکێکیان لە لای خۆیەوە کەوتە کاری زیاتر بۆ چارەسەرکردنی قەیرانی پەنابەران. فەرەنسا و ئەڵمانیا و هەروەها ئیتالیا داوای ڕێککەوتنێک دەکەن لە ناو وڵاتانی ئەوروپادا سەبارەت بەم پرسە. هاوکات لە هەنگاریا ئاژاوە دروست بووە لە نێوان پۆلیس و پەنابەراندا. Axa Kobanî laşê Alanê veşart. Lê giyanê wî wijdanê mirovanî hejand û zenga huşdariyê di koçkên rêberên cîhanê de lê da. Li hember rastiya ku xelkê çendîn welatên Rojhilata Navîn û cîhana Îslamî rastî derdekî mirovanî dibin. Pêlên deryayê kenî û girnijîna Alanê û hîviya wî û kes û karên wî ji bo vedîtina. Cihê bi selamet û dûr ji dengê bomban winda kir. Alan Kurdî digel birayê wî, dayika wî û çendîn Kurdên dî û xelkê Sûrî jî di deryayê de berev Yunanistanê bi rê ketibûn. Bi niyaza koçberiyê kes û karên Alanî dibêjin niyaza wan, qonaxa wan ya dawî Keneda bû. Termê wî li ser remla devavên deryayan bûye sembola serneketina Ewropiyan di çareserkirina krîza penaberan de. Ew tiştekî gelekî zor bû ji her kesekî re ku ew wêne dîtibû û hestî pê nehejiyabû ku divê tiştekî bike da ku vê qîrana penaberan bi dawî bike. Tevî rêka bi tirs û mirina bi sedan penaberan lê di heftiya borî de bi tinê 23,000 ji wan e piraniya wan ji Sûriya û Iraqê ji Tirkiya derbazî Yunanistanê bûne û pişta xwe dane welatên şeran wêrankirîn. Qonaxeka wê rêka bi tirs û dirêja berev Ewropa Rojava Hengarya ye. Gelek caran karbidestên wê zorê li hember penaberan bi kar tînin û ew gazindê ji Elmanya dikin. Pirs ne ya Ewropa ye, arîşe ya Elmanya ye. Kesekê nevêt li Hungarya bimînit, ji ber vê çendê asteng nîne digel wan ewên dixwazin li Hungarya bimînin. Kesekê nevêt li Hungarya yan Slovakya û yan Polenda û Estonya bimînitin. Hemûyan divên biçine Elmanya. Lê Elmanya, Fransa û Îtalya daxwaz kiriye ew penaber li seranserî Ewropa bêne niştecêkirin. Moi je pense ici aux victimes qui ne sont jamais photographiées. Ez xema wan qurbaniyên ku wêneyê wan ti carî nehatiye girtin dixwim. Ger em tiştekî bo paşeroja penaberan nekin, dem hatiye bo vî karî. Ji nav Ewropiyan gazinda mezin ji Brîtanya tê kirin ji ber ku pişka xwe ji penaberên Sûrî wernegirtine. Hungarya, sinûr li pêş xelkê berev Rojava bêyî vîze vekirin lê ji encaman gelek bitirse. We Hungarians are full of fear. Em li Hungarya pir bitirsîn, xelk li Ewropa pir bitirsin, ji ber ku ew dibînin ku rêberên Ewropa û di nav wan de serokwezîr şiyan nînin vê rewşê kontrol bikin. Herçend tirs û xeterî mezin be lê mana li ber destê komelên radîkal û rejîmên zordar ne bijare ye. کەس ژیانی منداڵەکانی بەم شێوەیە ناخاتە مەترسی، بێجگە لەو کەسانەی ڕێگە چارەیەکی تریان نەبێت، ئەگەر نەتوانین شەڕەکە بە کۆتایی بێنین، ئەرکی ئەخلاقیمانە یارمەتی پەنابەران بدەین ڕێگەی یاساییان بۆ دەربازبوونیان بۆ پەناگەیەک دابێن بکەین. Li ber e 24 welatên endamên Yekîtiya Ewropî li çardehî vê mehê kombûneka taybet bikin ji bo derxistina biryarên giring û çareseriyê ji bo krîza penaberan. دەست خۆش دەخیل. سپاس. هەڵبەتە کێشەی پەنابەران ئەمڕۆ لە ئەوروپادا بۆ بە یەکێ لە کێشە گەورەکان کە یعنی ئەتوانم بڵێم کاتژمێر بە کاتژمێر قسەی لەسەر دەکرێت و بە گرنگیەوە باس دەکرێت و بە شوێن چارەسەری ئەم کێشەیە دەگەڕێن. هەلبەتە تو زانی بەڵێن ئەف کێشە کەڤنا چەند مەهن دەست پێ کریە یان بەلکی ساڵێک بترە دەست پێ کریە تایبەت شەڕێ سووریا و شەڕێ لە عێراقێ داعش هاتنەوەن کو ئەو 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 لوەر ڕەوشن نەئارام دروست کردنە خەڵک ڕەد دڕەڤە خەڵک خوا خلاص دکە دوێ بێ جهکی تەنا و ئارام لێ وێنەی ئاڵانی بەڕاستی ژی دنیا هەژاند یعنی مە بڤێ مە نەڤێ ئەف چەند ڕۆژ ڕۆژە چارشەمبێ وەرە هەتانەها بە ملیۆنان خەڵک بەری خۆت دەبێ وێنەی وەسا کرد هەتا ڕێبەرین جیهانی بۆ نمونە بریتانیا یەکشوان وڵاتە یاسای نوێ گەلک توند بۆ مەسەلا پەنابەریە سەرەک وەزیر هاتە دەنگ ئیتر فەرەنسا وڵاتی دیژی هاتە دەنگ کێشیا پەنابەرانژی نەپسانە هەیە نەها وەسا چ بێ خەڵک بێ پاسپۆرت و ڕێیا تورکیا ڕاو بەرەو ئەوروپا دەچات شتێکی گەلک نەخۆشێژی. وەکی بە گوتی ڕێبەرین جیهانی ژی هاتنە دەنگ دەما وێنەیەن تەرمێ ئالان دیتن لە ڕەخئاڤên تورکیا لێ گەلۆ خەلکێ ڤان ناڤ جادان چ دبێژن لە ناڤ جادên واشنتن دیسی یەحیا بەرزنجی بەرسڤا چەند کەسان وەرگرتیە. منداڵەکەی کۆبانێ وەک نێو و ناوبانگی شارەکەیان دنیای هەژاند. ئاخر هیچ شتێ بە هێندی ئەوە تراژیدیا نییە. ئەو خەڵکەی کە کۆچ دەکەن، لە مەرگێک هەڵدێن و کۆچ دەکەن بە مەرگێکی تردا. وێنەکەی ئالان، منداڵەکەی کەنار دەریا، سەرەڕای باسوخواسی تۆڕە کۆمەڵایەتییەکانە، خەڵکی ئاسایی ئەمریکاش مەرگی ئەو منداڵە سەرنجی ڕاکێشاون. بەداخەوە تراژیدیایەکی خەمناک بوو، تۆ بچۆرە مۆزەخانەی هۆڵۆکۆست ملیۆنێک منداڵ هەن کە ژیانیان لەدەستدابوو، بەڵام هیچ لەوانە فێرنەبووین. بەڕاستی زۆر خەمبار بوو، بارودۆخی وەها ئازارم دەدات، جیهان بە گشتی کاردانەوەی دەبێت. دەبێ وڵاتان بجوڵێن بۆ ڕێگرتن لە دووبارەبوونەوەی. بەڕاستی ئەو چیرۆکە بە ئازارترین و کارەساتترین بوو کە بیستبێتمان لەو قەیرانانەی کە هەن، بەتایبەتی مەرگی ئەو منداڵەی وێنەکەی هەیە، چیرۆکەکە باشتر دەگەیەنێت، هەموو کەسێک یان دایک و باوکێک دیمەنی منداڵەکەی خۆی دێتە پێش چاو کە بەو شێوەیە لە سەر کەناری دەریا ببینرێت، وا دەکات تەواوی ئەو قەیرانە لێرەش هەستی پێ بکرێت. لەوەتەی چەکدارەکانی داعش دەستی گرتووە بەسەر بەشێک لە عێراق و سووریا، سەرەڕای ڕاکردن لە شەڕی ناوخۆی ڕژێمی ئەسەد، هاوڵاتیانی ئاسایی ئەو وڵاتانە، باشترین بژاردە لایان کۆچکردنە، کە بە هەزاران ڕێگەی پڕ لە مەترسی دەگرنە بەر. لەو بڕوایەدام ئەگەر من خەڵکی سووریا بم، بۆ دەچم بۆ ئەڵمانیا؟ من ناچم بۆ ئەڵمانیا، لەبەرئەوەی بۆ مانگێک 300 یۆرۆم پێ ئەدەن، یان ژیانێکی باش و جلوبەرگی ڕەنگاوڕەنگ، ئەوان ڕادەکەن، ماڵ و حاڵی خۆیان جێ دێڵن، ڕەنگە بزنسێکی باشیشان هەبووبێت، نیشتمانەکەیانە، ئیتر دەبێت بۆچی بەجێی بێڵن؟ کۆچکردن درێژەی کێشاوە، دەرگای ئەو وڵاتانەش کە کۆچبەران ڕووی تێدەکەن هێشتا ڕوون نییە، کێ دەرگا دەکاتەوە و کێش دایدەخات، بەڵام دەشێت چارەسەری تریش هەبن. لەو باوەڕەدام پێویستە بارودۆخێکیان بۆ بڕەخسێنن بۆ گەڕانەوە بۆ سەر ماڵ و حاڵیان. بەڕای من ئەوە بۆ ئێستا چارەسەرێکی باشە کە دنیا باوەشیان بۆ بکاتەوە، بەڵام چارەسەرێکی درێژخایەنیش نابێت. دەبێت هەوڵ بدرێت وڵاتان هاوئاهەنگی بکەن و چارەسەرێکی سیاسی بۆ بکەن، خەڵک چیتر شەڕی ناوێت، بەڵام ڕێگە هەیە کە فشار بخرێتە سەر ئەو وڵاتانە و سەرچاوەی دارایی ڕێکخراوێکی وەکو داعش ببڕن. بە دڵنیاییەوە دەبێت خەڵقی کۆمەکی ئەو ئاوارانە بکات، پێویستە بۆ ئەو کێشەیە چارەسەر بدۆزرێتەوە، نابێ ڕێگە بدرێت کێشەکان بەردەوام بێت. لە مێژوودا مەرگێکی بەسوێ، کۆمەڵکوژییەک دنیای بە ئاگا هێناوە. ئالانیش منداڵەکەی کۆبانێ هەر وای کرد. ئەوەتا نەتەوەیەکگرتووەکانیش لە ڕێگەی کۆمسیارە باڵاکەیەوە بۆ کاروباری پەنابەران، ئەنتۆنیۆ گۆتریس بە فەرمی لە وڵاتانی ئەوروپا داوا دەکات پشتیوانی کۆچبەران بن. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە ڕیزی پێشەوەی بەرەکانی شەڕدان لە هەرێمی کوردستانی عێراق. پێشمەرگە بە درێژایی بەرەیەکی زیاتر لە هەزار کیلۆمەتر لە شەڕدایە لەگەڵ توندڕەوانی دەوڵەتی ئیسلامیدا و بەردەوامیش لە ئامادەباشیدایە. پەنجەی لەسەر پەلەپیتکەی تفەنگەکەیەتی، پێشمەرگەکە دەڕوانێتە ئەو گوندەی کە لەلایەن توندڕەوانی دەوڵەتی ئیسلامی دەستی بەسەردا گیراوە. ئەمە سنووری خازیری کوردستانە کە تەنها 45 خولەک دوورە لە موسڵی شوێنی سەرەکیی داعشەوە. پێشمەرگە بە بەردەوامی زانیاری لەسەر جیهادیەکان کۆدەکەنەوە. سەرکردەی پێشمەرگە عەتۆ زێباری دەڵێت کاتێک داعش هێرش دەکەن، هێرشبەری خۆکوژ بەکاردەهێنن بۆ ئەوەی ڕێگا بکەنەوە. داعش ئەسلحەیەکی ئەوەی هەیە یانی بلدۆزەر و شتەکانی وا دادەپۆشیت ئەوی ئەسلحەی ئێمە تەئسیر لێ نەکا ئێمە پێویستیمان بە ئەسلحەی گەورەترە ئەسلحەی ئانتی تانک هەیە ئانتی بلدۆزەر هەیە. سەربازەکان دان بەوەدا دەنێن کە داعش بەهێزە و ڕۆژانە بەرگری پێشمەرگە تاقی دەکەنەوە. بەڵام پێشمەرگە سوود لە شوێنەکەیان وەردەگرن و تاکتیک و سیرەگر بەکاردەهێنن بۆ زیانگەیاندن بە داعش. ئەگە بزانین هەمە ڕادێت لۆناو داخلی گوندی دەبین مەکانیکی هەمەر قەناس بەس لە ڕادێتەی دەدەی ڕادێتە پەکی سارێ دیخی تا مای عاتلی دەکەتن ئەو جانە هەیە ئەگە دیتن نەفەریش بێ ئەو بە هەموو هەول و قوواتی خۆی ئەوە دەکەی کە لێوان بدەیت لە هەز منتەقەی سەرەر بدەی ئەوە پەکی هەرچەندە ئەوان چەکی قورسی پێویستیان نییە، کۆڵۆنێڵ سەربەست جیهاد دەڵێت هێزەکانی ئامادەن بۆ بەشداریکردن لە شەڕی موسڵدا، ئەمەش ئەو هەنگاوەیە کە پێشمەرگە دەڵێت ئێستا لەگەڵ بەغدا و هێزەکانی هاوپەیمانان تاوتوێ دەکرێت. بەرنامەی خۆمان هەیە هەر کاتێک لە سەرکردایەتی ئێمە لە قیادەی ئێمە فەرمانەکات و ئێمە هێرشی سەر گوندێک شوێنێک بکەین. بەرنامەی دادەنێین و هێرشی بۆ دەکەین. تەنانەت لەگەڵ ئەم پێشمەرگە لێهاتووانەشدا، ئەمەریکا هۆشداری داوە ئەمە شەڕێکی درێژخایەن و قورس دەبێت. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا. و ملیتانên Dewleta Îslamî DAIŞ çekê kîmyayî li dijî hêzên pêşmergeyên Herêma Kurdistana Iraqê bi kar înane. Karbidestên herêmê jî rêxistiyên nêvneteweyî agahdar kirine û ew wê çendê jî piştrast dikin. Ehmed Zêbarî peyamnêrê Dengê Amerîka li Hewlêrê ev pêdaçûn kiriye. بەرزایەکانی سوڵتان عەبدوڵڵا، ئەو شوێنەی کە ڕۆژانە شەڕ لە نێوان هێزەکانی پێشمەرگە و چەکدارانی داعشدا هەیە و زۆر لە یەکتر نزیکن. هەموو جۆرە چەکێک دژی یەکتر بەکاردێنن و چەند ڕۆژێکیش لەمەوبەر داعش چەکی کیمیایی لەم بنکەیەی پێشمەرگەی دابوو کە تێیدا 22 پێشمەرگەی بریندار کردبوو. لەبارەی بەکارهێنانی ئەو چەکە کیمیاییە لەلایەن داعشەوە، سەرپەرشتیاری هەردوو میحوەری گوێڕ و مەخموور بە دەنگی ئەمەریکای ڕاگەیاند. تیمەکانی فەرەنسی و تیمی ئەمریکی و هەر هەمووی coalition ەکان بەردەوامن ئێستاش sample یان وەرگرتووە نەخۆشەکانیان دیوە یعنی ئەوەی بڵێ بە شەفەهی بە ئێمە گوتراوە کە مەزدە دەکرێ غازی خەردەلی تێدا بوو ئەمجارە هەرەوە نییە کلۆرین و ئەوە نەبێ غازی خەردەلیش بەکار هاتووە بەڵام راپۆرتی فەرمی یعنی بڵێن بە ڕەسمی بە کەتبی هێشتا بۆ ئێمەیان نەناردووە. پێشڕەوییەکانی هەردوولا لێرە وەستاون، نە داعش لەناو گوندی سوڵتان عەبدوڵا دێتە پێشەوە و نە پێشمەرگەش پێشڕەوی دەکات، چونکە بە گوتەی پێشمەرگەکان لەوێ بوو پێشەوە گوندەکانی عەرەبەکانن و ئەوان ناچنە پێشەوە و داعشیش وەستاوە بەڵام شەڕ بەردەوامە. بەس بنسبەت مە تشتێ هەری گرنگ ئەوەیە مەسەلەن وێ دویەکی داعش پ چەکی کیمیایی مەسەلەن گەل هۆنا مەسەلەن کاتوینە سەرێ تۆپ دکەنەوە مەسەلەن ئەو ئەویت وان مەسەلەن کڵاوێت ئەوی دیوەکی گوتیت غازە غەردەر و ئەوانە بکار تینن توێنە مە جماعەتێن مە پێشی پێشی بوو پۆستەی کو ئەو بەری 15 ڕۆژە مەسەلەن 10 ڕۆژە 15 ڕۆژە تەقریبەن چەند جماعەتێن مە پەونێت وە کەوت و یە چە دختور و معالجەت وە کرد نوکە ژیل دختور و هندەک و مەسەلەن عەمەلیاتێت بۆ کرد و. سەبارەت چۆنیەتی بەدەستکەوتنی چەکی کیمیایی لەلایەن داعشەوە و خۆپاراستنی پێشمەرگە لەو چەکە کیمیاییە، سەرپەرشتیاری میحوەڕەکە بەم شێوەیە باسی لێوە دەکات. چەکەکی و تەقەمەنیەکی زۆر زۆرترمان پێویستە بۆ ئەم شەڕە، بەم شەڕە خوێناویە لەگەر ئەم تێرۆریستانە، بەڵام ئەوەی کە هاتووە کافی نییە و بەتایبەتیش مەوزوعی کیمیاوی ئێستا داوامان کردووە. کە یەکەم دەورە ئەمڕۆ دەستیان پێکردووە ڕاهێنان بکەن بە پێشمەرگە و بە تایبەتیش ماسکمان بۆ بنێرن چونکە چەکی کیمیاوی یعنی دەبێ ماسکت هەبێ شەڕی تر نییە مەسە شەڕی بڵێ شەڕە تفەنگ و شەڕی کلاشینکۆف نییە کە شەڕەکەی پێ بکرێ. سەرباری نزیکی پێشمەرگە لە داعش و برینداربوونی هاوڕێکانیان بە چەکی کیمیایی، پێشمەرگەکان دەڵێن، هیچ ترسێکمان نییە و بەرپەرچی هێرشەکانی داعش دەدەینەوە و بە توندی تێکیان دەشکێنین. مە ژ زۆر تقەوینە یەعنی ئەو پەوەنا دگیرنە مە بەس ئەم هەما هەر هیچ شێوەیەکی ئەم قەت لوان ناترسین. پشتەوەی ئێرە گوندی سوڵتان عەبدوڵا هەیە کە چەکدارانی داعشی لێ هەیە. ڕۆژانە شەڕ ئێرە هەیە، بەڵام هێزەکانی پێشمەرگەی کوردستان بە هەموو هێزێک بەرگری لە خاک و نیشتیمانی خۆیان ئەکەن و ڕۆژانە چەکدارانی داعش وەک خۆیان ئەڵێن لاشەیان دەبەنەوە. ئەحمەد زێباری دەنگی ئەمەریکا، بەرزایەکانی سوڵتان عەبدوڵا. خۆشەویستانم بە پێی ڕای زۆرێک لە چاودێران شەڕەکانی دژی دەوڵەتی ئیسلامی درێژە دەکێشن و وەک دەڵێن ئەم شەڕەش هەر تەنها بە بەکارهێنانی هێزی سەربازی کۆتایی نایە بەڵکو پێویستە لە ڕەهەندی تریشەوە بەرەنگاربوونەوە هەبێ دژی ئایدۆلۆژیای ئەم توندڕەویەی کە ناسەقامگیریەکی زۆری بەدوای خۆیدا هێناوە. ئازیزانم ئێستا دکتۆر حەکیم عوسمان ڕاگری کۆلیژی تەکنیکی کارگێڕی لە زانکۆی پۆڵەتەکنیک میوانی ستۆدیۆی بەشی کوردی دەنگی ئەمریکایە دکتۆر زۆر سپاست دەکەم. زۆر سپاس بۆ ئێوە. هەر وەک لە پێشەکی ئەم بەرنامەیەدا ئاماژەمان پێکرد شەڕی دژی توندڕەوانی دەوڵەتی ئیسلامی شەڕێک نییە هەر تەنها بە بەکارهێنانی هێزی لەشکری یا میتۆدی سەربازی کۆتایی پێبێ پێویستی بەوەیە کە گوتارێکی تر هەبێ بەرەنگاری توندڕەوی خۆی ببێتەوە یا ئایدیای توندڕەوی. پرسیارەکەم لە جەنابت ئەوەیە میدیای کوردی ئەوەندەی کە لەم هەلومەرجەدا کار دەکا توانیوێتی گوتارێکی وەها بێنێتە ئاراوە کە بکرێ بگوترێ بەرەنگاری ئەم توندڕەویە دەبێتەوە؟ بەڵێ دیارە میدیای کوردی لە سەرەتای ڕووبەڕووبوونەوەی شەڕی داعش وەکو چۆن سوپاکەمان یان بڵێن حکوومەتەکەمان ڕووبەڕووی کارێکی لەو شێوەیە نەبوو لەوەتەی دامەزراوە ئەمە شەڕێکی نەخوازراوی لە ناکاو و شەڕێکی لە سەرەتاوە دیار نەبوو کە بەو شێوەیە ئەبێت و درێژخایەن ئەبێت. تەنانەت لە سەرەتاوە بەر لەوەی کە شەڕەکە ڕاستەوخۆ ڕووبەڕووی ئێمە بێتەوە، کۆمەڵێ شێوەی مامەڵەی کەناڵەکانی ڕاگەیاندن و حیزبەکان و هەندێ بڕیار و هەڵسوکەوت لە ساڵحی کارەکە نەبوو، لە ساڵحی بەرەنگاربوونەوە نەبوو. لەبەرئەوەی لە سەرەتایە بەشێک لە کورتبینی سیاسی، بەشێک لەوەی کە زۆر بەرچاو ڕوونی نەبوو یان نەیانەزانی ئەو دیوی ئەم ئەم جەیشەکە ناوی بە ناوی ئیسلامەوە هاتووە بە ناوی ئەوە هاتووە بۆی چۆ ئەڕوا چیەکات دیارە وەکو چۆن حکوومەتەکە خۆی کەوتە هەڵەوە یان شێوەی مامەڵەکردن و شێوەی خۆ ئامادەکردن کەوتە هەڵەوە میدیاش کەوتەوە هەڵانەوە سەرەتای هەڵەکان یعنی سەرەتا ئەوەی کە تێبینیمانە کرد کێشە و گرفت بوو لەسەر ئەوەی ئەو خەڵکانەی کە لەوێ ئەکوژرێن چیان ناو بنین یعنی ئەوە بۆ بۆ کێشە ناوێنن شەهید یا ناوێنن شەهید اینجا کێشەی ترمان توش بوو لەوەی کە کە زانیاری ئەدرا بە خەڵک بە بەرەکەی تر. خافڵ لەوەی کە زۆر زانیاری لە میدیاوە بڵێ بەڵێ زۆر جار مەسەن هەڵە مەسەن بۆ نمونە لەسەر حەجمی یان قەبارەی ئەو هێزانەی کە لەوێن قەبارەی مەسەن ڕوبڕبوونەوە کە هەندێک جار مەسەن ئەو شوێنانەی کە من خۆم گوێم لە پەخشی ڕاستەخۆ بووە کە یەکێک لەو بەرپرسەکانی محوەری یەکێ لە محوەرەکان ئەیوت ئێستا ئێمە لە فڵان شوێنین، ناوی شوێنەکەی ئەیوت، ئەیوت ئێستا ئێمە لە سەروبەندی ئەوەین کە هێرش بەرین. یعنی ئەمە بۆ نمونە ئەگەر بێت و لە لاوان لایەکە ورە بەرزکردنەوە بێت، بەڵام لایەکی ترەمە تۆ نهێنی نێنێ لەشکریەکە ئەمە درێ شتی ترش لەو بابەتە. دکتۆر جەناب ئاماژە بۆ کرد دەڵێی زۆرێک لە راپۆرتەکان یاخو لەو لەو گوتارە میدیایی کە هەبووە لە بەرژەوەندی بەرەنگاربوونەوە نەبووە لە بەرژەوەندی بەرەنگاربوونەوە نەبووە ئەمە لە کەمتەرخەمییەوە بووە، لە نەزانییەوە بووە یا بە ڕای جەنابت شتێکی بە بەرنامە بووە؟ من ئەمە کە بڵێ بە بەرنامە بوو ئەمە یانی لەوانەیە کارێکی قورس بێ، بەڵام بەشێکی زۆر لە شێوەی مامەڵە خراپەکەی کە کەناڵەکانی ڕاگەیاندن، تەبعەن باسی سەرەتا ئەکەم، دیارە پاش ئەوە کەناڵەکانی ڕاگەیاندن تا ڕادەیەکی زۆر باش سلوک و ڕەفتار و هەڵسوکەوتیان لەگەڵ مەلەفی داعشا گۆڕیوە، ئێستاش تیابێ تا ڕادەیەکی زۆر ئێستا لەسەر کۆمەڵێ دەستەواژە و شێوەی قسەکردن و شێوەی باسکردن کۆکن یانی ئێستا جیاوازە لە سەرەتا بەڵام لە سەرەتا زەرری زۆر گەیان و زیانی گەیان تەنانەت بۆ مایەی دابەشبوون هەندێک جار بۆ ماوەی بڵاوکردنەوەی ترس و دڵەڕاوکێ لای خەڵک هەندێک جار وەکو ئەوەی سە جەنابت باست کرد کە وتت تەنها بە بە چەک و بە بەرەنگاربوونەوە شەڕ ناکرێ بەڵکو بەرێکی تری هەیە خۆی داعش ئەوەی کرد و ئێستاش بەردەوامە لەسەر ئەو ئەو شێوە ڕەفتارەی کە لە پاڵ ئەوەی کە چەک بەکارەهێنێ و کردەوەی عسکەریە کات لەگەڵ ئەوەشا میدیایەکی هەیە کە لەوانەیە لە ئامرازەکانی بڵێن ئەلکترۆنی خۆی بینێتەوە بەڵام ئەکتیڤە ئەوەی ئەوەی ئێمە کە کرا زۆرجار ئەوەی کە من تێبینیم کردووە لە نەزانیەوە بۆ هەندێک جار لە کەم خیبرەیەوە بووە چونکە بەڕاستی میدیای ئێمە ڕووبەڕووی حاڵەتێکی لەو شێوە نەبوو لە سەرەتایە ناڵێم خۆیان بە هەندێک شتی کاکڵا. بەڵێ ئەگەر یارمەتیم بەیت لە هەرێمی کوردستانی عێراقدا یانی هەندێک سەرچاوە ئاماژە بەوە دەکەن 6000 مزگەوت هەیە ئەم مزگەوتانە ینی بە قسەی کاربەدەستانی هەرێمەکەش زۆر جار گوتاری هاندان بۆ توندوتیژی لە وتارەکانی ڕۆژانی هەینیاندا بڵاو دەکەنەوە. میدیا لە بەرامبەر ئەمەیاندا، ئەم جۆرە وتارەی کە هەیە لە مزگەوتەوە دەرەچێ، لە بەرامبەر ئەمە توانیوێتی هاوسەنگیە دروست کا، توانیوێتی تێگەیشتنێکی نوێ بێنێتە ئارا؟ میدیاکان دابەش بوون. ئێمە بە تەئکید ئەو میدیانەی کە لەوێ هەن، میدیای سەر بە مەسەلەن ئەفکاری ئیسلامیان هەیە یان سەر بەو ئەحزابانەن کە ئەحزابی ئیسلامی نین، میدیاشمان هەیە بەو بەرەی کە بەرەی عەلمانی ناو خۆیان ئەبن. دیارە لێرە و لەوێ هەندێ جار ئەوەش پێت ئەڵێم لە سەرەتایە بەشێک لەو تەلەفیزیۆنانە بوونە منبەری ئەو مزگەوتە توندڕەوانە. جارێکی تر ئەو پەیامانەی کە لەوێ بڵاو بوون و لەوێ جارێکی تر خرایە بەر چاوی خەڵک و بە شێوەی لە شێوەکان بانگەشە ئەکرێت. تەنانەت هەندێک خەڵکی لەو جۆرە هەبوون کە بە ناڕاستەوخۆیی لە کەناڵەکانی ڕاگەیاندن بانگەشەیان بۆ فکری داعشە کرد یان بۆ ئەو توندڕەوی یان ئەوەیە کرد یان بە شێوە لە شێوەکان مافیان پێیاندا. دیارە لە بەرامبەرە لە بەرامبەرە کەناڵەکانی ڕاگەیاندن ئەگەر سەرەتا لەوانەیە هەندێک جار توندیان نوان لە هەندێک شوێن و هەندێک جار بۆ مایەی برینارکردنی هەستی ئیسلامەکان کە زۆر هەرێ زۆری کورد مسلمانە و لەو منطقی هەمووی مسلمان دکتۆر ئەگەر بەراوردێکم بۆ بکەیت لە نێوان میدیای حزبی لە هەرێمی کوردستانی عێراقدا و لە نێوان ئەو میدیایشدا کە پێی دەگوترێ میدیای سەربەخۆ کامیان گوتارەکانیان بە تایبەتی بۆ بەرەنگاربوونەوەی توندڕەوی کاریگەرترە کە بتوانێ ئاڕاستەی خەڵک بکا؟ من ئەوەی واقعەن پێ دەڵێم ئەو میدیانەی کە ناوی خۆیان ناوە سەربەخۆ و هەوڵەدەن سەربەخۆ بن. ئەگەر دیارە ئەو کە دیارە ئەو وشەیە من دەدەین کەوانەیە ئەڵێم سەربەخۆ زیاتر بینەریان هەیە وەک لە کەناڵەکانی تر و بە تەئکید تۆ کە بینەرت بوو یعنی تۆ کاریگەریت هەبێ کاتێک کە تۆ ئەو بین ئەو پەیامانەی کە بڵاوێکێتەوە ئەگەر خەڵکی کەمتر لەبەر شاشەکان و لە خوێنەر و لە بیسەر بوو بە تەئکید کاریگەریش کەمترە بێت بە تەئکید ئەوە یعنی وەکە وڵامە بدەم. دکتۆر حەکیم زۆر زۆر سپاست دەکەم بۆ ئامادەبوونت زۆر مەمنونم زۆر سپاست دەکەم. ئازیزانم لەم ماوەیەی ڕابردووەدا ژمارەیە هونەرمەندی موزیکزەنی ئەمریکایی لە شاری سلێمانی بە هاوبەشی لەگەڵ هونەرمەندانی کوردە ئۆرکسترایەکی هونەریان پێشکەش کرد. ژیار محەمەد پەیامنێری دەنگی ئەمریکا لەوێ بوو، زانیاری زیاترمان لەسەر ئەم کەرنەڤاڵی ئاوازە دەداتێ. لە شاری سلێمانی ڤیستیڤاڵی هونەری ئەمریکی کوردی بە بەشداری مامۆستایانی بواری میوزیکی ئەمریکی و کوردی و خوێندکاران و ژەنیارانی شارەزا لە ئامێرەکانی میوزیک ئەنجام درا. مامۆستایانی ئەمریکایی دەیەنین لە زانکۆکانی ئەمریکاوە و هەروەها تیمەکانی ئۆرکسترا تا لەگەڵ خوێندکارەکاندا بەرەکانیان هاوبەش بکەن و ئۆرکسترایە پێشکەش کەن. وانەکانی تایبەت بە پیانۆ و ئامێرەکانی تر دەڵێینەوە. هاوینی پێشوو بەرنامەی کلتوری تریشمان هەبووە وەک ڕاپ و هیپ هۆپ، ئەمەش وەک بەشێک لە چالاکیە کلتوریە هاوبەشەکان. ئەم خوێندکارانەش لە هەموو شوێنێکەوە هاتوون، لە هەڵەبجەوە تا زاخۆ، یانی لە هەموو شارەکانی کوردستانەوە. ئەم ڤیستیڤاڵە بەرهەمی زنجیرە ڕاهێنانێکی فێرکاری خوێندکارانی بەشی میوزیکی زانکۆی سلێمانی بوو لەلایەن ژمارەیەک لە مامۆستایانی بواری میوزیک کە میوانداری کرابوون لە وڵاتی ئەمریکاوە بۆ کوردستان. تیادا وانەی ڕاهێنان بە خوێندکاران و شارەزایانی میوزیک لە سلێمانی و شار و شارۆچکەکانی دیکەی کوردستان وترایەوە. ئەنجامی ڕاهێنانکردنێکی هەشت ڕۆژی بوو کە کۆمەڵێ مامۆستا لە زانکۆکانی ئەمریکاوە لە ڕێی ڕێکخراوی American Voices هاتبوون. نزیکەی وانەیان بە 80 خوێندکار و لاو و گەنجی هەموو کوردستان وت نەکەر زانکۆی سلێمانی. مەبەستی چالاکیەکە ئەوە بوو کە هەندێ ئاڵوگۆڕی ئەکادمی و زانستی هەبێت لە نێوان زانکۆکانا و نوێبوونەوەی زانیاری بێ دەربارەی موزیک و موزیک دانان و بە شێوەیەکی گشتی بابەتەکانی موزیک. خوێندکارانی بەشدار لە خولی ڕاهێنانەکە بە گرنگیەوە باس لە وانەوتنەوەی ئەو مامۆستا ئەمریکیانە دەکەن. ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین لەبەرئەوەی سوودێکی زۆر زۆری بۆ ئێمە هەبوو لە ماوەی ئەو هەفتەیە توانیمان زۆر زۆر شتیان لێوە فێر بین. جیاوازی هەیە یانی ئاستی ئەوان بۆ وتنەوەی وانە و تا بڵێی تا حەدێ باشترە بۆ ئێمە ئیسفادەی زیاتر لێ ئەکەین و ئێمە پێمان خۆش بوو ماوەکەی درێژ بکرایەتەوە مانێک بوایە یان زیاتر هەفتەیەک کەم بوو بەڵام ئیسفادەیەکی زۆر زۆرمان لێ کردن. جگە لە میوزیکە جیهانیەکان چەندین پارچە میوزیکیش لەلایەن خوێندکارانی کوردەوە بۆ مامۆستا ئەمریکیەکان ئامادە کرابوو. خۆم زۆر زۆر بە خۆشحاڵ ئەزانم کە یەکێک لە کارەکانم لە 20 خوێندکارە ئەوەی من هەڵبژێررا بە ناوی وامەکە وامەکەەوە بوو کە گۆرانێکی حەسەن زیرەک بوو arrange م کردبوو بۆ بۆ quartet ێک ئەوەی کە دیسانەوە خۆشحاڵی کردم لەلایەن ئەو مامۆستا بەتوانانەوە ژەنرا. ڤیستیڤاڵەکە درەنگانێکی ئێوارە لە هۆڵی تەلاری هونەر لە شاری سلێمانی بە بەشداری خوێندکارانی کۆلیژی میوزیک و پسپۆڕ و شارەزایانی ئەو بوارە و چەندین ئامادەبووی تر ئەنجام درا. ژیار محەمەد دەنگی ئەمریکا سلێمانی. جا بینەرانی ئازیز بەو هیوایەی بەرنامەیەکی بە دڵی ئێوە پێشکەش کرابێت لێرەشدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆی کورد کۆنێکشن بەو هیوایەی هەمیشە هەر لە خۆشیدا جێتان بێڵین و هەر شاد و سەرفراز بن.